أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وللآخرة خير لك من الأولى. صدق الله العظيم. قرآن دی آواز تے سبحان اللہ نہیں آئے گی، انتہائی میں دل دی عطا کریں نال تمام منتظمین نو مبارکباد پیش کرنا. آستانہ عریہ دربار فتح شریف میری حاضری ہے اور احسان بھائی دی محبت ہے کہ اس انہوں نے دعوت دیتی اور احسان نے دعوت دیتی اور ان دی محفل حاضر ہاں جا احسان اللہ جتایا ہے. تو یقیناً میں کچھ لیٹ بھی ہوئی، کچھ اگلی محفل تھی بھی پہنچنے، سفر کافی لمبا ہے. بس آج ربیع الاول دے مہینے ساڈا نظر آ جانا ہی حاضری ہونی، اور میں دس پیا تو نظر میں آ گیا. تھوڑا پیار ہے اہل لیا اور گرد و نواح مضافات سارے میرے دوست بھائی نے، اللہ انہوں سارے اپنی زمان عطا فرمائے. کون کون بے چین ہے کہ آمنہ دے ذہن تے درود پڑھا جائے؟ حضور دی پاک ذات تے درود پڑھنے واسطے ہاتھ ہو چکے جنہاں دل کرے درود پڑھنے واسطے، ہوں سب نے ہاتھ اٹھایا. تھوڑا اشارت تھوڑا ہی بیس کٹانا احمد بھائی سبحان اللہ. یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، ذرا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. حضرت صاحب سبحان اللہ اور شعیب بھائی سارے دوست احباب جنہیں بھی بیٹھے ہو، اللہ دی حمد ایک شعر ہے اور اس بعد چند اشعار، نعتیہ کلام اور منقبت اور اجازت. تیرے صدقے محمد بنان والیا ایدے پیار وچ دنیا سجان والیا. سبحان اللہ دی حمد شروع ہوئی. سبحان بہت بڑا شعر ہے، سونے اٹیاں دے مل وکوانا ہے، سونے اٹیاں دے مل وکوانا ہے، سونے اٹیاں دے مل وکوانا ہے، ابابیلا کولو ہاتھی مروانا ہے، پیاسا کربل حسین ازمان والے ایدے پیار وچ دنیا سجان والے. تیرے صدقے محمد
بنان والے ایدے پیار وچ دنیا سجان والے اللہ دی حمد ہو گئی سبحان اللہ میں اپنے مالک دی حمد پڑھی